هلو السلام عليڪم دوستو ڇا حال آ اميد آهي توهان خوش هوندو اڄ اسان توهان ڏسي رهيا آهيو نثار ويلوگ هي آهي سجل علي بالادي ۾ آهيون چارون پيا اسان واندا ويٺا هئاسين هي آهي سجل علي ڀائي سجل علي بالادي هيڏانهن ڏسو ڇا حال آ مال بال پيا چاريو تانيون گهڻيون ميون آهن ٻه ميون آهن ٻيو دراڙ ڪيڏانهن ويو هلون ٿا هنن وٽ به. هاڻي اسان وڃون پيا ٻيا ڌراڙ وٺن ان گڏ وڃون ٿا ڪچهري به ڪيون مال پاڻي پيو چري اسان انهن وٽ وڃون ٿا واندا ويٺا آهن مال ته پاڻي پيو چري جانور آ زيان زيان ڪونه ڪندو هينئر مال ڪماندو نڪري ويو آهن هينئر پاڻي ۾ چرندو اسان وڃون پيا هيڏانهن ٻه دوست ويٺا آهن انهن سان گڏ به ڪچهريون ڪيون توهان کي به ڏيکاريون ٿا. توهان ڏسڻ نه وساريندا مهرباني ڪري لائڪ ڪيو شيئر ڪيو سبسڪرائب ڪيو مهرباني توهان جي هي آهن ٻيا دوست ويٺا آهن هڪڙو هي ويٺو آ ٻيو رودن علي والا جي ڇا حال آ دعا خير تيا خير تيا مال پيا چارو جا جي جي مال ويٺا آهيون واندا ويٺا آهيون وڙي صحيح آ صحيح آ ويٺا آهيون ٻيو خير لڳو پيو خير لڳو پيو خير الحمدلله ٻي ٻيا دوست ته اچي ويٺا آهن ڪچهري هي اسان جا پڪا ڌراڙ آهن هاڻي دوستو اسان وڃون پيا اڳتي ۾ هن کي پاڻي پاڻي واڻي پياريون وري ڪانگور ٻانگور کارايون اڳتي وڃون ٿا اهو توهان کي به ڏيکاريون ٿا مهرباني ڪري ڏسڻ نه وساريندا هي آهي رضوان علي بالادي رضوان بالادي هلون اڳتي صحيح آ صحيح آ هلون ٿا. ڪيئن ماحول ڪيئن. ويا ڪانگور ۾ وري پاڻي به وڏو آ اڃا پاڻي سڪيو ڪونهي. هلون ٿا پاڻي به توهان کي ڏيکاريون ٿا. مڇيون مڇيون آهن ڇا؟ ها ٻه ٻه ڪلو جون مڇيون آ. وٺو ٿا تان؟ ها ڄار لڳا پيا سي. صحيح آ صحيح آ اسان به ڏسون ٿا ڄارن کي اڄ. اڄ توهان کي چوڪيدار هڪڙو ڏيکاريون ٿا اهو کٻڙون ويو وڍي اهو به توهان کي ڏيکاريون ٿا. اي چاچا ڇا ٿا ڪيو؟ کٻڙ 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 وڍڻ لاء کٻڙ کي ڇا ڪندؤ؟ ٻوٽا ٻوٽا ڪاٽڻ لاء هيڏانهن آئو فارم ۾ اچي رهن ته. صحيح آ صحيح آ اهو ڀلو ڪم آ. اوئي فارم ۾ ڪتا لالا آهن هيڏانهن ڇورا چڪر اچي هڪل هوڙ ڪنداسين. صحيح آ اسان هاڻي هلون ٿا هوڏانهن مال ٻال سنڀاليون. ها ڀلي. صحيح آ نه توهان ڪم پنهنجو پورو ڪيو. هي آهي دوستو پاڻي هاڻي اسان اڳتي وڃون پيا توهان کي به ڏيکاريون ٿا پاڻي. ڀروسا ڪر لو تم ساٿ نڀائون گا ستارون ڪي دنيا مين تم ڪو لي جائون گا ڪر لو ميرا اعتبار چلو. اڃا پاڻي جام آهي ٻنين ۾. اسان پاڻ هاڻي اڳتي ٿا وڃون اسان کي به اڃا اڳتي ته اڃا پاڻي جام آهي هتي ٿورو گهڻو سڪي ويو آهي ڪجهه هوائون لڳيون آهن ڪجهه سج جو ترڪڻو آهي ڪجهه سج به لڳي پيو اڳتي توهان کي ڏيکاريون ٿا اڳتي ته پاڻي معنيٰ چيلهه کان به هيٺ پاڻي آهي مال ماشاء الله هتي هتي ڪانگور وانگور آهي گاهه به گاهه باهه به هتي سٺو آهي ماشاء الله پهرين اسان مال موڪليوسين جبل ۾ جبل ۾ اتي مال ٿي ويو بيمار هاڻي هتي ماشاء الله ڪجهه تيار آهي هي مال آهي ڏسو هاردان علي با جي با گاوا آهي نه جي ها مين تان ڪانڪر وغيره چرائي ۾ پيا پاڻي ڪون سڪيو پاڻي جام آ ڏانه مشن ۾ ڪرو نه پاڻي ڏسو ڪڻڪ به ڪون پوکي سگهياسين بس يار الله ڏيندو الله ڏيندو ڪڻڪ ڪون پوکي سگهياسين رب جي رضا هئي تڏهن بس الله جي رضا جيڪا فصل سڀ تباهه ٿي ويا آهن پاڻي ڪون ڪڍي سگهياسين.